السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں سئیں، اللہ دی رحمت ہے، شکر ہے۔ ہک غزل تہاݙے واسطے تیار کیتی ہے، پیش کرینداں، توجہ کریسو کہ ہائیں اونویں ہم رکاب راتیں دے، ہائیں اونویں ہم رکاب راتیں دے، پچھ نہ سنگتی عذاب راتیں دے۔ سجھ ابھرسی تاں تیکوں ان ݙیساں، ڳݨ کے سارے حساب راتیں دے۔ شعر لکھیا سی کہ چندر اڄ رات جھڑ دے اوڈھر تھی، چندر اڄ رات جھڑ دے اوڈھر تھی، ساکوں لکھݨن نصاب راتیں دے۔ نندر پووݨ ݙے اپݨے ٻاہیں تیں، نندر پووݨ ݙے اپݨے ٻاہیں تیں، ݙیکھݨے ہن سراب راتیں دے۔ اپݨے زلفیں دی کجھ حفاظت کر، اپݨے زلفیں دی کجھ حفاظت کر، مک نہ ونڄن شباب راتیں دے۔ ورد لب تیں سحر دا ہوندا ہے، ورد لب تیں سحر دا ہوندا ہے، اکھ دے وچ خواب، خواب راتیں دے۔ کیا ݙساں دھوڑ دھوڑ بستر کوں، ہیں سئیں، کیا ݙساں دھوڑ دھوڑ بستر کوں، کیا ݙیویجن جواب راتیں دے۔ چڑھدے سجھ کوں سلام کیتا ہے، چڑھدے سجھ کوں سلام کیتا ہے، ڳال ٻیٹھاں ثواب راتیں دے۔ پچھ کے تعبیر روز آہدے ہیں، پچھ کے تعبیر روز آہدے ہیں، ݙیکھسوں ول نہ خواب راتیں دے۔ پچھ کے تعبیر روز آہدے ہیں، ݙیکھسوں ول نہ خواب راتیں دے۔ ٻال ݙیکھوں ہا فکر دے ݙیوے، پڑھ کے ݙیکھوں ہا باب راتیں دے۔ دھر دے اندھے ہیں ماء دی جھولی وچ، ساکوں ملدن لعاب راتیں دے۔ کجھ نہ پچھ ڈھول نہ روا میکوں، مار ݙیندن چناب راتیں دے۔ کیا ݙساں دھوڑ دھوڑ بستر کوں، کیا ݙیویجن جواب راتیں دے۔